Sobhodero town committee U C Thatta 58 تي پاڪستان پيپلز پارٽي پاران نامزد ضلعي ڪائونسل ميمبر جهانيان خاندان جو چشم چراغ باصلاحيت نوجوان مخدوم سيد علي گل شاهه جهانيان جن کي وڏي ليڊ سان ڪامياب ٿيڻ تي علائقي جون معزز شخصيتون درگاهه سيد ڪامل علي شاهه جهانيان پهچي هار پارائي مبارڪون پڻ ڏنيون. آيل مهمانن ۾ ٽائون ڪميٽي صوبوديرو جو سابقه چيئرمين استاد رسول بخش سهتو، انسپيڪٽر تصور علي سهتو، سيد سوڀارو شاهه، محمد صالح اوٺو، زوار گدا حسين ملاح، غلام نبي لاڙڪ، جي ڊي اي پاران ڪامياب general councillor Majid Ali Memon, councillor advocate Shafqat Ali Otho, Rehmat Ali Larak, صحافي زوار محبوب علي سهتو، رونق علي سامٽيو، امام ڏنو لاڙڪ سميت وڏي تعداد ۾ عقيدتمندن ۽ دوستن شرڪت ڪئي. ان موقعي تي ضلعي ڪائونسل ميمبر سيد علي گل شاهه جهانيان صحافين سان مختصر ڳالهه ٻولهه ڪندي چيو ته جن به مون کي ووٽ ڪيو آهي آئون انهن جو شڪر گذار آهيان ۽ انهن جي اعتماد تي پورو لهڻ جي ڀرپور ڪوشش ڪندس.